السلام عليڪم اڄ مان توهان کي رشتن جا نالا ٻڌائيندم جيڪي اسان سنڌي ۾ چوندا آهيون. بابا، امان، ڀاء کي وڏو ڀاء ادو، ادي ڀيڻ کي، چاچو، چاچي، چاچن جي اولاد کي سوٽ، سوٽ، ماما. مامي، ماروٽ، پڦي، پڦاٽ، ماسي، ماسات، اهي جيڪي اسان جا قريبي رشتا هوندا آهن انهن کي اسان انهن نالن سان سڏيو ويندو آهي. ڀاءُ جي زال کي ڀاڄائي چوندا آهن. اهي اسان جا جيڪي سڀ تمام ويجهو ويجهو مٽ مائٽ هوندا آهن جيڪي اسان جي قريب انهن کي اسان اهي نالن سان سڏيندا آهيون سنڌي ۾.